امان میݙے اللہ، امان۔ جی ویورو دوستو، ݙیکھو دیڳاں پکدیاں پئین ولیمے دیاں، سویر سویر the time ہے، دھند اخیر ہے، ولا سردی ہے۔ دیڳاں the view تہاکوں ݙکھیندے ہیں۔ سامݨے تپل روٹی والا لڳ ڳئے۔ اے چاول پُسے پئین۔ مہربانی، کمال مہربانی، کمال مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی دوستو تے ویورو، اے ݙیکھ سڳدے وے مسالے تیار تھی ڳئے ہن دیڳاں دے۔ اے کیا کیا چیز ہے بھائی جان؟ سارا مکمل مسالہ جات ایندے وچ، گرم مسالہ، لال مرچ، ہلدی، دھنیا پسا ہویا، قورمہ مسالہ ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹوٹل آ چکے سی۔ ٹوٹل مکسنگ ہے۔ جی۔ ویورو تے دوستو، ݙیکھ سڳدے ہو، اتھاں آئے کھڑے دیڳاں the views ݙکھاؤں چا۔ اتھاں کیا ویوز آندا پئے ماشاءاللہ۔ لائن تے ݙیکھ سڳدے وے دیڳاں چڑھیاں ہوئیاں ہن تے تھوڑیاں جیہاں دیڳاں تیار تھی چکیاں ہن اللہ دے حکم نال۔ جی دوستو تے ویورو، روٹی بس تیار تھی ڳئی ہے۔ اے آ ڳئیاں دیڳاں۔ عوام ویورو تے دوستو کرسیاں تے ٻہہ ڳئی ہے، ݙیکھ سڳدے وے۔ تیرے بھرا نال میں کھڑا، 2 منٹ فوٹو تے چھک چا۔ چھکیسی تے نخرے نال۔ ایک منٹ، تھوڑا پیچھے ہو جائے۔ بھجاؤ گھر سنبھالو۔ جی دوستو تے ویورو، روٹی شروع تھیندی پئی ہے تے پیر سید دعا منگویندے پئن، تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ عوام تیار ٻیٹھی ہے بالکل۔ اے لائن خالی پئی ہے۔ ہݨ نویں پاس۔ جی ویورو تے دوستو، کھانا شروع تھی ڳیا، ݙیکھ سڳدے وے۔ روٹی لواؤ، روٹی، روٹی۔ روٹی چا ونڄو۔ پلاؤ چیک کرو۔ اے پلاؤ دی دیڳ تے۔ تھالی ہٹا، زردہ چیک کرا۔ میݙے ویوراں کوں زردہ چیک کرا، تھالی تے چا۔ ہاں، ہاں، ہاں۔ ویوراں چا کے وچ۔ جی ویورو تے دوستو، کھانا شروع تھی ڳیا، ݙیکھ سڳدے وے۔ خصوصی ویٹر منگوائن، وی آئی پی ویٹر منگوائن۔ دولہے صاحب کھانا کھاندے پئن تے نال سنبھالے وی کھاندے پئن، مفت تے جیویں ݙیکھ سڳدے۔ دوستو تے ویورو، اللہ دے ناں تے خیرات کریندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے اللہ دے ناں دی خیرات ݙیندے پئے ہیں فقیراں کوں۔ دوستو تے ویورو، شادی تھی ڳئی ہے ختم تے ݙیکھ سڳدے وے فرشے ہݨ داخل تھی ڳئے ہن، سامان شمان کلوز تھیوݨ لڳ ڳئے تے شادی دا اینڈ ݙیکھ سڳدے وے تساں، اے ہوندا ہے شادی۔ ویورو، اے عوام دا اینڈ تھی ڳیا، عوام گھراں نی ونڄݨ لڳ ڳئی ہے۔ اے مہمان ٻیٹھن اڄاں۔ ہاں۔ دوستو تے ویورو، شادی دا تھی ڳیا اینڈ۔ ݙیکھ سڳدے وے بوفا سسٹم کوں ڈھا چھوڑا نے، سامان دی کلوزنگ تھیوݨ لڳ ڳئی ہے تے دیگاں شیگاں لݙݨ لڳ ڳئن تے کرسیاں لݙیاں ڳئن۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، بندے اڄاں ہی ٻیٹھے ہن، نن ویندے پئے۔ ویورو، اساں انہاں دے کول ہتھ ٻدھݨے پئے کہ ہݨ لڳے ونڄو گھر۔